وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما الذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمي الأمين الحبيب الكريم. Workshop tonight to the park. Sir, milk to the park. Koi bhi mahroom na ho, sab jaao jaao milk to the park. السلام حضرات علماء کرام، برادران اسلام، بزرگو، دوستو، عزیزو، عصمت مآب، خواتین اسلام، مائیو اور بہنوں، ماشاءاللہ رات دا کافی حصہ گزر چکا ہے اور بڑی محبت اور پیار کے نال محفل جاری ہوئی. میں نے تہاڈے سامنے قرآن کریم فرقان حمید چو چند آیات طیبات تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. انہاں دے بارے میں چند گزارشات تہاڈی خدمت چ پیش کروں گا. اللہ تعالیٰ میں صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور سن صحیح گلاں تے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. میرے دوست اور بزرگو، بحثیت مسلمان ساتا دون زندگیاں تے ایمان ہے. ایک دنیا دی زندگی اور ایک آخرت دی زندگی. ایک گل ساتے ایمان دی شرائط اندر داخل ہے کہ اسی اس گل تے یقین رکھتے ہیں کہ صرف اے زندگی نہیں، صرف ایسے زندگی پہ گل ختم نہیں ہو جانی بلکہ
ایک ہور بھی زندگی اللہ کریم سانو عطا فرمائے گا. اسی طرح ایمان مجمل اور ایمان مفصل دے اندر تسی یہ گل پرانے لوگ کلمے یاد کرتے آئے ایمان دی شرطاں صفتاں یاد کرتے آئے. اج کل ماڈرن دور آ گیا اور دن یہ چیزاں بدعت نے لہذا انہاں یاد کرن دی کوئی لوڑ نہیں یا انہاں تفصیلات دے اندر جان دی کوئی لوڑ نہیں. ان یاد نہ کرنا تن یاد ہوئے گا پرانے ائمہ مساجد امام مسجد کو نکاح دے وقت یہ گلاں سن دے آئے جیڑا ان نہ یاد کردا ہو اس وقت یاد کر لینا. ہوں آخیا جانا جی یہ بدعت ہے یہ کیوں کوئی ضروری نہیں اسی بھی چھوڑ دیتی ہوں سننی ہوں علماء نے ائمہ نے بہرحال پڑھے کہ ساڈا اس گل پہ ایمان ہے آمنت باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر یعنی آخرت دے دن اتنے بھی ساڈا ایمان والقدر خیرہ وشرہ وشره من الله تعالى والباث بعد الموت اور اذا مانا موت تو بعد دوبارہ اٹھن سے بھی میں ایمان لیا گویا یہ گل ساڈے ایمان دیاں شرائط اندر اور صفات دے اندر شامل کہ میں انہاں ساری چیزاں تے ایمان لیا اور انہاں چوں ایک یہ بھی ہے کہ میں آخرت دے اوپر ایمان لیا. یعنی اسی دو زندگیاں اور دو جہاناں دے قائل. میرے دوست اور بزرگو اگر یہ ایمان دے اندر چیز شامل نہ ہوئے تو ایمان مکمل نہیں. پر یقیناً سچ جس طرح علامہ اقبال نے فرمایا کہ موت کو غافل ہے سمجھے اختتام زندگی ہے یہ شام زندگی صبح دوام زندگی کہ موت نو زندگی دا اختتام نہ سمجھنا بلکہ ایک بات دے اندر بھی جہان آئے گا ایک بات کے اندر بھی زندگی آئے گی. ساڈا انہاں دوواں تے ایمان ہے تے جدوں دوواں تے ایمان ہے اور اس زندگی نو آسودہ کرن واسطے اس زندگی نو آرام دہ کرن واسطے اسی تیاری کردے ہاں کہ کوئی نہ کرے. میرے نال ویکھو اے ساڈے فوٹو بنائے گیا اے دیر نہ ویکھو میرے نال تسی میرے نال ویکھو اے گل معقول کر رہے اور اگر تھی ویک سو نہ یہ تو شان گٹا دے میرے اندر میں کی کر رہا ہوں. ساڈا کتنی زندگیاں تے ایمان ہے بولو کتنی زندگیاں ماشاء اللہ. نقیبی صاحب شاہ صاحب کا تو میں کلام نہ زیادہ سن سکیا نقیبی صاحب بڑا سونا کلام پڑھیا لیکن تھی بولے چالے کوئی نہ ہو من کہ میرے نہ باہر تو من گلا دینا تو تیرے علاقے چ گیا اس بندے بولنے بھی کوئی نہ ملاقات ہوں رہی اگلے دن میں آزاد کشمیر اکٹھے آ کے اور جگہ تھی تو بولے چالے کر لے عرض میں کی کر رہے ہیں سارا کتنی زندگی تھی ایمان ہے سارے بولے کتنی زندگی تھے اور میرے دوست اور بزرگوں اس زندگی نے آسودہ بنانے واسطے آرام دہ بنانے واسطے اسی کوشش کر رہے ہیں کہ کوئی نہ کرے بولو زندگی کے اندر اسی زندگی گزارتے ہیں لیکن جدوں تک مکان نہ ہوئے اس وقت تک سن چین نہیں آتا پریشان رہتے ہیں یار چند مرلے اپنے ہوں اتنے مکان بنا رہی ہے اللہ تعالی مرلے دیتے مکان بن گیا
ਵਸ ਅਸੀਂ ਇਸ ਤਗੋਦੌਰ ਪੈ ਜਾਂਦੇ ਹਾਂ ਕਿ ਮਕਾਨ ਦੇ ਅੰਦਰ ਆਰਾਮ ਔਰ ਸਕੂਨ ਦੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਹੋਣੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ। ਯਾਰ ਮਕਾਨ ਤੇ ਹੈ ਪਰ ਬਿਜਲੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਗੱਲ ਨਹੀਂ, ਗੱਲ ਠੀਕ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਫਿਰ ਬਿਜਲੀ ਲਵਾਉਣ ਵਾਸਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦੇ। ਠੀਕ ਹੈ ਜੀ, ਹਰ ਜਗਮਗ ਹੋ ਗਿਆ, ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਮੁਨੱਵਰ ਹੋ ਗਿਆ, ਲੇਕਿਨ ਅਸੀਂ ਫਿਰ ਵੀ ਮੁਤਮਿਨ ਨਹੀਂ ਹੁੰਦੇ। ਆਦੇ ਹਾਂ ਸਾਡੇ ਇਲਾਕੇ 'ਚ ਪਾਣੀ ਕੌੜਾ, ਪਾਣੀ ਦਾ ਕਨੈਕਸ਼ਨ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਬਸ ਵੀ ਨਹੀਂ ਗੱਲ ਮੰਨਣੀ। ਪਾਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਬੁਨਿਆਦ ਹੈ, ਫਿਰ ਉਹ ਅਸੀਂ ਹਾਸਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ। ਅਸੀਂ ਮੁਤੱਦਦ ਸਹੂਲਤਾਂ ਵਾਸਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਹਾਂ, ਕਦੀ ਸਾਡੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਬਿਜਲੀ ਵਾਸਤੇ, ਕਦੀ ਪਾਣੀ ਵਾਸਤੇ। ਕੱਚਾ ਘਰ ਹੈ ਤੇ ਉਹਨੂੰ ਪੱਕਾ ਕਰੀਏ, ਪੱਕਾ ਹੋ ਗਿਆ ਤੇ ਹੁਣ ਉਹਦੇ ਅੰਦਰ ਚਿਪਸ ਪਵਾਈਏ, ਹੁਣ ਉਹਦੇ ਅੰਦਰ ਸਲੇਟਾਂ ਲਵਾਈਏ, ਹੁਣ ਭਲਾ ਕੰਮ ਕਰੀਏ ਇਸ ਦੁਨੀਆਂ ਦੇ ਯਾਨੀ ਘਰ ਵਾਸਤੇ। ਫਿਰ ਇੰਨੇ ਕਾਰੋਬਾਰ ਔਰ ਆਮਦਨ ਬਿਹਤਰ ਕਰਨ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਰਹਿੰਦੇ ਹਾਂ ਕਿ ਮੇਰੀ ਆਮਦਨ ਬੜੀ ਕੰਮ ਹੈ, ਲਿਹਾਜ਼ਾ ਕੋਈ ਐਸਾ ਕਾਰੋਬਾਰ ਬਣਾਵਾਂ ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਆਮਦਨ ਹੋਵੇ। ਅਸੀਂ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨੂੰ ਆਰਾਮਦੇਹ ਬਣਾਉਣ ਵਾਸਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਹਾਂ ਕੋਈ ਨਾ ਕੋਈ, ਜਿਹੜੇ ਕਰਦੇ ਹੋ ਬੋਲੋ, ਕਰਦੇ ਹਾਂ ਕੋਈ ਨਾ ਕਰਦੇ ਹਾਂ ਇਸ ਜ਼ਿੰਦਗੀ ਨੂੰ ਆਰਾਮਦੇਹ ਬਣਾਉਣ ਵਾਸਤੇ, ਇਸ ਜ਼ਿੰਦਗੀ ਸਕੂਨ ਵਾਲੀ ਬਣਾਉਣ ਵਾਸਤੇ, ਇਸ ਜ਼ਿੰਦਗੀ ਨੂੰ ਬਾਇਸੇ ਰਾਹਤ ਬਣਾਉਣ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਸਟਰਗਲ ਕਰਦੇ ਹਾਂ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਹਾਂ, ਜਿੱਦੋ ਜੋਗ ਕਰਦੇ ਹਾਂ, ਮਿਹਨਤ ਕਰਦੇ ਹਾਂ। ਮੇਰੇ ਦੋਸਤ ਔਰ ਬਜ਼ੁਰਗੋ, ਇੱਕ ਆਖਰਤ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ, ਉਹਦਾ ਵੀ ਸਾਨੂੰ ਖਿਆਲ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਕਿ ਨਹੀਂ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ? ਬੋਲੋ, ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਕਿ ਨਹੀਂ? ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੁਰਾਨ ਪਾਕ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹੈ। ਦੁਨੀਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਤੈਨੂੰ ਤੇ ਮੈਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾਈ, ਆਖਰਤ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵੀ ਅਤਾ ਫਰਮਾਏਗਾ। ਦੋਵਾਂ ਦਾ ਮਵਾਜ਼ਨਾ ਕੀ ਹੈ ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ? ਮਵਾਜ਼ਨਾ ਇਹ ਹੈ, ਇਹ ਜ਼ਿੰਦਗੀ ਫਾਨੀ ਹੈ, ਉਹ ਜ਼ਿੰਦਗੀ ਪਾਪੀ ਹੈ। ਇਹ ਜ਼ਿੰਦਗੀ ਫਾਨੀ ਹੈ, ਫਨਾ ਹੋ ਜਾਣ ਵਾਲੀ ਹੈ, ਖਤਮ ਹੋ ਜਾਣ ਵਾਲੀ ਹੈ। ਜਿਤਨੀ ਲੰਬੀ ਹੋ ਜਾਵੇ ਇੱਕ ਦਿਨ ਆਵੇਗਾ, ਇਹ ਜ਼ਿੰਦਗੀ ਖਤਮ ਹੋ ਜਾਏਗੀ। ਇਸ ਜ਼ਿੰਦਗੀ ਨੂੰ ਖੈਰਬਾਦ ਕਹਿ ਕੇ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਜਾਣਾ ਹੋਵੇਗਾ। ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ, ਮੇਰੇ ਦੋਸਤੋ, ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗੋ, ਕਾਬਲੇ ਤਰਾਮ ਮਾਵਾਂ ਬਹਿਨੋ, ਇਹ ਜ਼ਿੰਦਗੀ ਫਾਨੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ, ਚੰਦ ਰੋਜ਼ਾ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ, ਵਕਤੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ, ਉਹ ਜ਼ਿੰਦਗੀ ਬਾਕੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ, ਹਮੇਸ਼ਾ ਰਹਿਣ ਵਾਲੀ ਹੈ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਉੱਥੇ ਮੌਤ ਨੂੰ ਵੀ ਖਤਮ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ, ਇਰਸ਼ਾਦ ਹੋਵੇਗਾ, ਐ ਲੋਕੋ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਕਿਸੇ ਨੂੰ ਮੌਤ ਨਹੀਂ ਆਏਗੀ, ਅੱਛੀ ਜ਼ਿੰਦਗੀ ਚ ਰਹੇਗਾ, ਹਮੇਸ਼ਾ ਰਹੇਗਾ। ਅਗਰ ਬੁਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮਿਲੇਗੀ, ਅਗਰ ਬੁਰਾ ਠਿਕਾਣਾ ਮਿਲੇਗਾ, ਹਮੇਸ਼ਾ ਵਾਸਤੇ ਮਿਲੇਗਾ। ਦੋਸਤਾਂ ਨੇ ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ, ਹੁਣ ਸਾਨੂੰ ਗੌਰ ਕਰਨਾ ਹੋਵੇਗਾ, ਇਹ ਜ਼ਿੰਦਗੀ ਫਾਨੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ, ਉਹ ਜ਼ਿੰਦਗੀ ਬਾਕੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ, ਇਹ ਖਤਮ ਹੋ ਜਾਣ ਵਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ, ਉਹ ਬਾਕੀ ਰਹਿਣ ਵਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ। ਅਗਰ ਇਸ ਜ਼ਿੰਦਗੀ ਨੂੰ ਆਰਾਮਦੇਹ ਬਣਾਉਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਹੈ, ਉਸ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਵੀ ਫਿਕਰ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਉਸ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਵੀ ਖਿਆਲ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ। ਔਰ ਦਿਆਨਤਦਾਰੀ ਦਾ ਫੈਸਲਾ ਇਹ ਹੈ ਕਿ ਜਿਤਨਾ ਇਸ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿਣਾ ਹੈ, ਇਤਨੀ ਤਿਆਰੀ ਇਸਦੇ ਵਾਸਤੇ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਜਿਤਨਾ ਉਸ ਜ਼ਿੰਦਗੀ ਅੰਦਰ ਰਹਿਣਾ, ਇਤਨੀ ਤਿਆਰੀ ਉਸ ਵਾਸਤੇ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਇਹ ਕਿਆ ਇਨਸਾਫ ਦਾ ਫੈਸਲਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਕਿ ਜਿਤਨਾ ਇੱਥੇ ਰਹਿਣਾ, ਇਤਨਾ ਇਸ ਵਾਸਤੇ ਤਿਆਰੀ ਕਰੀਏ, ਔਰ ਜਿਤਨਾ ਉੱਥੇ ਰਹਿਣਾ ਇਤਨਾ। ਔਰ ਹੁਣ ਵੇਖੀਏ ਇਸ ਜ਼ਿੰਦਗੀ ਔਰ ਉਸ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੀ ਮਵਾਜ਼ਨਾ। ਪਹਿਲੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰ ਚੁੱਕਾ, ਇਸ ਜ਼ਿੰਦਗੀ ਉੱਤੇ ਮਹਦੂਦ ਸਨ ਵਕਤ ਮਿਲਿਆ ਰਹਿਣ ਵਾਸਤੇ। ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਜਦੋਂ ਅਸੀਂ ਪੈਦਾ ਹੋਏ ਚੰਦ ਚੀਜ਼ਾਂ ਸਾਡੀਆਂ ਲਿਖ ਦਿੱਤੀਆਂ, ਚੰਦ ਚੀਜ਼ਾਂ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਸਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਲਿਖ ਦਿੱਤੀ। ਇਸ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਇਤਨੇ ਸਾਲ ਹੋਵੇਗੀ, ਫਲਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ 70 ਸਾਲ ਹੋਵੇਗੀ, ਫਲਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ 100 ਸਾਲ ਹੋਵੇਗੀ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਰਿਜ਼ਕ ਲਿਖ ਦਿੱਤਾ, ਮੌਤ ਦਾ ਵਕਤ ਮੁਕਰਰ ਫਰਮਾ ਦਿੱਤਾ, ਇਹ ਚੰਦ ਚੀਜ਼ਾਂ ਪਹਿਲੇ ਮੁਕਰਰ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਮੇਰੇ ਦੋਸਤੋ, ਇਸ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਵਕਤ ਮੁਕਰਰ ਹੈ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਇਜ਼ਾਫਾ ਨਹੀਂ
نہیں ہوئے گا، ہزار یتن کرے گا زندگی پھر تیری اگے نہیں بڑھ سکے گی، لیکن زندگی جتنی بھی لمبی ہو جاوے اس زندگی دے برابر لمبی نہیں ہوندی، کیونکہ ارشاد باری تعالی ہے کان میں بدارو خمسین الف سنا، اے لوگو او زندگی اتنی لمبی زندگی ہے، اس زندگی دا ایک دن دنیا بھی زندگی دے 50,000 سال دے برابر ہے، اس زندگی دا 50,000 سال اور اس زندگی دا ایک دن، بولو ایک برابر ہے، ان غور کر لے، اے زندگی جدا 50,000 سال آخرت دے ایک دن دے برابر ہے، تے جدا ایک دن اتنا لمبا ہو سکتا ہے اس پوری زندگی دی لمبائی دا عالم کی ہوئے گا، اس واسطے میرے دوست اس زندگی دی لمبائی درازی دوام اور بقا او دے تے غور کر لے اور سوچنا چاہیے دا، اے زندگی دی فکر کرن والیا آخرت دی فکر کرنی چاہیے دی کہ نہیں کرنی چاہیے، اور آخرت دی زندگی کیا یاد رکھنا چاہیے دا یا نہیں رکھنا چاہیے، اللہ کریم نے آج راہ کرم سانو یاد دلائے ساری توجہ دے رہا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، فرمایا ایمان والے ہو اللہ تعالی دے کولو ڈریا کرو، کی فرمایا اللہ کولو، وَلْتَنظُرْ نَفْسُ مَا قَدَّمَتْ لِغَدْ، فرمایا ایمان والیو کیونکہ تسی اللہ دے ایمان لے آئیو، اللہ دے حبیب مکرم دے ایمان لے آئیو، ضروریات دین دے ایمان لے آئیو، تہاڈی ہمدردی کردے ہویا میں قرآن اندر تہاڈی رہنمائی فرما رہے ہاں، اے ایمان والیو اللہ کولو ڈریا کرو، وَلْتَنظُرْ نَفْسُ مَا قَدَّمَتْ لِغَدْ، ہر نفس نو چاہیدا ہے، ہر بندے نو چاہیدا ہے، مرد ہوے یا عورت ہوے، ہر نفس نو چاہیدا ہے سوچے آخرت واسطے اگے کی بھیجے آئے، آخرت واسطے اگے ما قدمت لغد، کل واسطے کی بھیجیا، فرمایا او تیری زندگی دا کل یعنی قیامت کی زندگی آوے گی اور یقیناً آوے گی، اور اس زندگی تو کسے نو فرار نہیں، او زندگی آوے گی ضرور آوے گی، فرمایا غور کرو اس واسطے کچھ تیاری کیتی ہے کہ نہیں، اگے واسطے کچھ بھیجیا یا نہیں، میرے دوستو سانو چاہیدا ہے برادران گرامی قدر، جیوں اسی ویلے ہاں ایک دکاندار ہے شامی جدوں دکان بند کرتا ہے اپنے دکان دا اپنی دکان دا حساب کرتا ہے، بولو کی کرتا دکان دا، آج دے دن اندر میری کتنی بکری ہوئی ہے، کتنی میں نو رقم نقد آئی ہے، کتنا ادھار باقی ہے، کتنا میں نفع کمایا ہے، کتنی میری اصل رقم ہے، نفع میں نے کتنا ہویا ہے، پرافٹ کتنا ہویا ہے، سوچدا ہے اگر نفع زیادہ ہوئے دل خوش ہو جاندا ہے، اگر نفع نہ ہوئے پریشان ہو جاندا ہے، برادران گرامی قدر غور فرماؤ، اگر ایک دکاندار شام دے وقت اپنے ایک دن دا حساب کردا ہے، دن دن دا حساب کردا ہے، گن کے رکھدا ہے اور غور کردا ہے میں نے کتنا نفع ہویا ہے، انہیں میرا ویر تینوں تے مینوں بھی چاہیدا ہے، ہر دن دا حساب کیتا کر، آج میری زندگی دا ایک دن کسا ہو گیا، آج میری زندگی دا ایک دن چلا گیا، اے جڑا دن چلا گیا میں جتنی بھی دولت نہ لیواں اے پھر دن واپس، ذرا بولو پھر اے دن واپس، جیڑا وقت گزر جائے میرے دوستو اللہ دی قسم ہے او کدی واپس نہیں آندا، عربی والے نے بڑی پیاری گل کیتی، کہندے نے کہ امثل الذی مر علی قربی،
الذي مر على تربه عجز اهل الارض عن رده فرمایا او کل دا دن جڑا بالکل تیرے قریب قریب گزر گیا مثلا اج اگر سوموار ہے کل اتوار گزریا اے جڑا کل اتوار گزر گیا اگر سارے جان والے رل کے بھی اس کل دے دن واپس لے آنا جان تے واپس لے آ سکدے بولو واپس لے آ سکتے جیڑی زندگی دی گھڑی گزر جاندی ہے وہ واپس نہیں آندی لہذا میرا ویر دی قدر کر حساب کر خیال نال ہر ہر دن گزاریا کر کدائی میرا دن بیکار تے نہیں گزر گیا بے سود تے نہیں گزر گیا نیکیاں تو بغیر تے نہیں گزر گیا میرا ویر ہر کاروبار کرن والا اپنا حساب رکھدا ہے اپنا حساب کتاب مینٹین کردا ہے حساب کتاب کاپی اندر لکھی رکھدا ہے میں کتنا نفع ہویا کتنا نقصان ہویا اگر نقصان ہویا میں نقصان پورا کیکن کرنا ہے ہر کاروباری آدمی ویندا ہے میرے دوستو بزرگاں نے لکھیا ہے جی زندگی دی قدر کرنا جاننا تے کسے برف نو بیچن والے نو ویکھ لے جیڑا آدمی برف بیچدا ہوے او بازاروں برف لے آئے گا برف لے آن تو بعد برف نو محفوظ کرے گا اودے تے بوری چڑھائے گا اونوں بورے اندر دفن کر دے گا یا کسی ٹھنڈے مکان سے محفوظ کر دے گا برف پگھل نہ جائے فصل جلدی ہوئے گی پر بولی لگائے گا لوگوں میرے کو برف لے لو انہوں بڑی جلدی ہوئے میری برف خریدن والے گاہک آ جاون برف لے جاون جنہ دی پکی لاگ ہوئے وہ جلدی جلدی بلا لے آندا ہے اپنی برف لاؤ میں پارک کرو میرے دوست برف والا برف ویچن واسطے بڑی جلدی کر رہا پوچھا کی گل ہے اتنی جلدی کیوں ہی کیوں برف بیچنا چاہتا ہے وہ جواب دیندا ہے لوگو اگر میری برف پگھل گئی میری اصل رقم ضائع ہو جائے گی اگر اصل رقم ضائع ہو گئی نفع کتھوں آئے گا پرافٹ کتھوں آئے گا لہٰذا میں نے جلدی ہے کہ برف پگھل نہ جاوے میں جلدی جلدی بیچ کے نفع کما لوا اصل رقم بھی آ جاوے نفع بھی کما لوا میرے دوست امام راضی نے مثال دے کے لکھے آئے اے آدمی افسوس ہے او بندہ جدا دن بھی گزر جاندا ہے رات بھی گزر جاندی ہے نیکی کوئی نہیں کردا اس بندے تے افسوس ہے کہ برف پگھلن والے نو برف دی قدر ہے لیکن تینو زندگی دی کوئی قدر نہیں غور فرماؤ کتنی پیاری مثال امام راضی رحمت اللہ تعالی علیہ نے بیان فرمائی آپ فرماندے نے ایک برف والے نو برف پگھل پگھل کے ضائع ہونا بڑا ڈر ہے اور بڑے پریشانی ہے کہ میری برف ضائع ہو رہی ہے اور میں نیکی نہیں کما رہا لیکن افسوس تیرا دن بھی گیا رات بھی گئی ہفتہ بھی گیا مہینہ بھی گیا سال گزر گیا لیکن تیرے کردار اندر کوئی تبدیلی نہ آئی تیرے اخلاق اندر کوئی تبدیلی نہ آئی تم نہ سمریا نیکی کرن دا جذبہ پیدا نہ کیتا اے نہ سوچیا اے تیرا میرا زندگی دا لمحہ گزر رہا اے واپس نہیں آنا میں انہوں ایسا کر لیا جیرا بنا نہیں ہونے والا تین فکر نہ ہوئی ہر سال میرے ویر رمضان دا مہینہ ہوندا اسی سنبھل ویندے ہاں مسیحی وارا ہوندے ہاں لیکن رمضان گیا اسی بھی مسیحی ہو گئے وقت سال گزر جاندا وہی ہے جال بے ٹھنگی جو پہلے تھی وہ اب بھی ہے وقت بھی ساڈا رمضان تو بعد وہی حال ہوندا جیڑا پہلے ہوندا میرے دوستا اگر برف والا برف کی فکر کرتا ہے کہ میری برف ضائع نہ ہو جاوے اگر اہل ایمان اور اہل احساس وچوں تین بھی فکر کرنی چاہیے دیئے میری زندگی ضائع نہ ہوئے کوئی لمحہ نیکی تو بغیر نہ گزرے بلکہ جیڑا زندگی در لمحہ گزرے او اللہ تے اللہ تے حبیب دی یاد اندر گزرے یہ خیال ہے نعرہ رسالت نعرہ تاکید نعرہ حیدری میرے دوستو کیا سانو خیال کی کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے شاہ نے بڑی پیاری ترجمہ نہیں کی تھی فرماندے نے ہو رہی ہے
مثلے پر عمر کم کہ اے انسان تیری زندگی برف کی طرح پگھل کے تنگ ہو رہی ہے. اسی سمجھدے ہاں پتر جوان ہو رہے ہیں لیکن حقیقت ہے کہ دن بہ دن زندگی بولو زندگی گھٹ رہی ہے. جتنی گھٹ رہی ہے اتنا پھر نیکی کرن دا موقع کم ملے گا. لہذا جیڑا موقع ملے آئے وہ تو فائدہ اٹھا. ہو رہی ہے عمر مثلے برف کم رفتہ رفتہ دھیرے دھیرے دم بدم کہ اے آدمی تیری عمر کم ہو رہی ہے اتنے تو فائدہ اٹھا. زندگی چ اللہ پاک نے رات دیتی ہے. مثلاً میرا ویر اج دی رات نصیب ہوئی ہے تسی اللہ دے گھر اندر آئے ہو. اللہ دے گھر اندر آ کے تلاوت کلام اللہ سنیے نعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعریف سنیے اور او لوگ بھی نے جنہ دی یہی رات بسر ہو رہی ہے اپنے گھراں وچ بیٹھے نے دنیا داری دیاں گلاں کر رہے نے دنیا داری اندر رات گزار رہے نے. میرا بھی رات ایک گزر دوہاں دے رہیے تو آٹے تی بھی گزر رہیے اس تے بھی گزر رہیے جڑا ٹیلیویژن تے فلماں ویکھ رہیا اس تے بھی گزر رہیے جڑا بے حیائی دے مناظر ویکھ رہیا اس تے بھی گزر رہیے جڑا سو کے گزار رہیا. لیکن دوہاں دیاں راتاں برابر نہیں ہو سکدیاں. انشاءاللہ اس رات دا جب معاوضہ کل اللہ دی بارگاہ چ ملے گا مسجد وچ آن والے تیرا دل روح جھوم اٹھے گا تو خوش ہوے گا الحمدللہ میری رات اللہ اللہ کر دیا گزریے اج مینو اس تے اجر مل رہا ہے. اور جڑا رات نو ضائع کر رہا وہ شرمندہ ہوے گا وہ پچھتاوے گا کیونکہ میرے دوستو جڑا وقت اللہ رسول دی یاد اندر گزر جاوے او ضائع نہیں ہوں کم آوے گا. بولو کی ہوئے گا او مل کے بولو. علامہ زرکانی رحمت اللہ تعالیٰ علیہ نے بھی اور علامہ قسطلانی رحمت اللہ تعالیٰ علیہ نے ایک حدیث نقل کی. آپ فرمانے نے قیامت کا دن ہوئے گا امام الانبیاء حبیب کبریا صلی اللہ علیہ وبارک وسلم اور دیگر انبیاء دی امت میدان معاشر کے حاضر ہوئے گی. حضرت آدم علیہ السلام میزان دے کول ہون گے. حضرت آدم علیہ السلام دے سامنے جدو آپ کی اولاد کا کوئی بندہ جنت جاوے گا آپ خوش ہو جان گے. بولو آپ مل کے بولو ذرا آپ. اور اگر کوئی بندہ جہنم جائے گا حضرت آدم پریشان ہو جان گے آپ رون لگ پاؤ گے کیونکہ فطری گل ہے اولاد نو سکون ملے تے ماں باپ نو بھی. اے کئی بندے آدھے آدھے مولانا ساری زندگی سے بڑی اچھی گزری ہوں بچیاں دے حالات ماڑے دعا کرو اللہ سارے بچیاں دے دن پھیر دے. ماں باپ نو فکر ہوں اور عموماً ماں باپ کا دن اولاد کی طرف پریشان آ اپنی سے خیر اولاد کا احساس فطری گل. جناب آدم علیہ نبینا والے صلوات و سلام آپ دیکھیں گے اگر کوئی جنت جا رہا آپ خوش ہو جان گے اور اگر کوئی جہنم جا رہا آپ رون لگ پین گے پریشان ہو جان گے. حتیٰ کہ ایک حضور دی امت دا آدمی آوے گا خود نام عمل پیش ہوے گا انہوں جہنم وال ملائکہ لے جان لگن گے نیکیاں کم ہو جان گیاں. حضرت آدم اٹھن گے اٹھ کے میرے آقا دی بارگاہ چا کے عرض کرن گے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اے میرے بیٹے محمد کریم تہاڈی امت دے بندے نو ملائکہ جہنم وال لے جا رہے نے میرے آقا تشریف لے آن گے. آپ فرمان گے اے ملائکہ میرے سامنے میری امتی دا میزان کرو. جدو میزان کیتا جائے گا میرے آقا رائی دے دانے جتنا دانا نیکیاں دے پلے تے رکھ دیں گے. رکھن دی دیر ہوے گی نیکیاں دا پلڑا بھاری ہو جائے گا اور برائیاں دا پلڑا ہلکا ہو جائے گا. حکم ہوے گا اے ملائکہ اس نو جنت الفردوس اندر لے جاؤ. ملائکہ کہیں گے آ تینو جنت وال لے جائیے. تو کہے گا جنت جو میں بعد اندر جاواں گا پہلے اس کریم نو سلام کر لین دیو جڑا من جنت دلان والا.
سنگی بڑے جذبے نال نعرہ ماریا تے تسی جواب ہاتھ بھی ڈھلا دتا خود جا کے ایک بار ایمانداری نال سارے جاگ کے نعرے دے جواب دے نعرہ تکبیر یاد رکھے کرو نعرہ تحقیق بھی لایا کرو میں وی دریا تسی نعرہ تحقیق نہیں لیندے ہیں حالانکہ میں تن پچھلی واری بھی آکھیا کہ یاد رکھے کرو بس سنی لوگ توجہ نہیں نہ کر دے میں عرض کی کر رہے ہیں وہ آکھے گا ملائکہ پہلے تسی بھی تے آؤ میں بھی تے آ جنت وال تسی نہیں لے گئے ہن اس کریم نو سلام کرن دیو جڑا جنت دلان والا ہے بولو جڑا جنت جڑا جنت دلان والا ہے حضور دی بارگاہ جا کے عرض کرے گا اے میرے مہربانی کر میرے تے مہربانی کرن والے ہو آپ کون ہو سرکار فرمان گے کیا تو مینوں نہیں پہچاندا عرض کرے گا میں نہیں پہچانیا آپ فرمان گے اگر تو سانو نہیں پہچاندا اسی تے تینوں پہچان دیا اور سواد آپ جواب دین گے آپ فرمان گے اے آدمی دنیا اندر تم میرے تے درود پاک پڑھیا کردا ہے میں تیرا نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وبارک وسلم تم میرے تے درود پڑھدا ہے اے میرے تے درود پڑھن والے اس زندگی اندر تو سانو یاد کیتا اج مشکل اندر اساں تینو یاد کر لے آئے اج مشکل اندر اساں تینو میں عرض کر رہا اس میرے دوستو جو ان کی یاد میں پیتی وہ گھڑیاں جاویداں ہوں گی جو ان کی یاد میں پیتی وہ گھڑیاں جاویداں ہوں گی اور جو ان کی یاد میں گزرا بولا کام آئے گا تیرا گزر جا نبی پاک نو یاد کر دیں گزر جاوے میرا ویر علماء ضائع نہیں جائے گا بولو علماء ضائع اس تیرے زندگی دے لمحے دی قیمت پہ جائے گی او دی قدر پہ جائے گی اللہ پاک نے فرمایا یا ایو الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد ایمان والے ہو غور کیتا کرو کل واسطے اگے کی بھیجیا جے میرا ویر جیڑا مسافر سفر تے نکلدا ہے سفر تو پہلے تیاری کردا ہے تیاری کر کے راتی بیگ تیار کر لیندا ہے ضروری کاغذات پا لیندا ہے شناختی کارڈ پا لیندا ہے اپنی ضروری فائلاں رکھ لیندا ہے کپڑے ضروری رکھ لیندا ہے تیاری کر لیندا ہے کدائی دینی نہ ہوے صبح جلدی اندر میں ضروری شے بھول جاوے میرا ویر دنیا دے سفر تے نکلدا ہے ضروری ضروری تیاری کر لیندا ہے بد جائزہ لیندا ہے میں لاہور جانا لاہور جان دا میرے کول کرایہ ہے یا کوئی نہ خرچہ ہے یا کوئی نہ میرے کول واپسی دا کرایہ بھی ہے یا کوئی نہ سارا جائزہ لینا ہے میرا ویر اگر لاہور دے سفر تے جانا ہوئی پہلے تیاری مکمل کر لینا قبر قیامت دے سفر تے جان تو پہلے اللہ دی قدم آج وقت تیاری کر لے اج غور کر لے میں کل واسطے کچھ اگے بھیجنا ہے جڑا بھیجے ہو جا میرا عمل میرا بیڑا پار کروا دے وے اس واسطے فرمایا ولتنظر اج سوچو اج غور کرو کل واسطے کی تیاری کی کیجیے برادران گرامی قدر دنیا دے سفراں دی تیاری کرن والیا آخرت دی تیاری بھی کر اور آخرت دی فکر بھی کر اور سوچیا کر کہ میں کل واسطے کی عمل کیتا ہے اپنے گھرے بانچ جھانکیا کر جیڑی نیکیاں کل سن تم آن گیا انہاں دے اندر سب تو آلہ تے عرفہ تے عظیم نے کی ہے کہ تیرے دل دے اندر اللہ تے اللہ دے حبیب دی محبت آباد ہو جائے بول پی اوے اللہ تے اللہ دے حبیب دی غور کر اگر تیرے دل دے اندر اللہ تعالیٰ اللہ تعالیٰ دے حبیب دی محبت ہے تے سمجھ آخرت دی تیاری ہے اگر نہیں تے اس محبت نو پیدا کرن دی کوشش کر اور اے محبت کی کن پیدا ہوئے گی اے محبت کو نہ اللہ دے بنے کول بہن نہ پیدا ہوئے گی جنہاں نو اللہ تے اللہ دے حبیب دی محبت
حاصل ہے. اور جنن اللہ تے اللہ دے حبیب دی محبت ہے حاصل ہے، انہاں کول بنے گا، انہاں کول آویں جاویں گا، اور او اچھیاں معافلا نے اج تسی معافت دے اندر آئے ہو، اور تسی اللہ تعالی اور اللہ دے حبیب پاک صلی اللہ علیہ وبارک وسلم دا ذکر سنیا، یقینا تن فائدہ ہویا کہ نہیں ہویا؟ بول فائدہ ہویا کہ نہیں ہویا؟ اللہ رسول دے نال پیار بدیا کہ نہیں بدیا؟ اللہ رسول وقت توجہ بڑی ہے کہ نہیں بڑی؟ برادر نگرانی قدر آخر کی تیاری جو اہم ترین ایٹم اللہ تے اللہ دے حبیب دی محبت ہے. بولو اللہ تے اللہ دے حبیب دی، دل کے بولو اللہ تے اللہ دے محبوب دی. حدیث پاک ہے ایک آدمی سرکار دی بارگاہ چ حاضر ہویا، عرض کر لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم متفسا، تو یا رسول اللہ میرے آقا قیامت کدو آوے گی؟ یا رسول اللہ قیامت کدو قائم ہوئے گی؟ میرے آقا پاک نے فرمایا ما اعددت لہا، سوال کرن والیا سوال کرتا ہے قیامت کدو آوے گی، قیامت کدو قائم ہوئے گی، تیاری کی کیتی؟ دوستان گرامی قدر یاد رکھو صحابہ کرام ساڈے یار بے عمل نہ آئے، صحابہ کرام ساڈے یار بے فکر نہ آئے، صحابہ کرام ساڈے یار غافل نہ آئے، بلکہ اللہ دی قسم ہے آخرت دی فکر کرن والے نے جنہ دی فکر آخرت دے تزکیہ نال قرآن بھریا پیا ہے. بولو نا دے فکر آخرت دے نال قرآن، انہاں دے تزکیہ نال قرآن کریم بھریا پیا ہے، انہاں دیاں نمازاں، انہاں دے خشوع، انہاں دے خضوع، انہاں دیاں عبادات، انہاں دیاں ریاضات نو اللہ کریم نے بیان کیتا. اج اسی پڑھدے ہاں والذین یبیتون ربهم سجدا وقیاما، اولیاء اللہ دے بارے پڑھ دیا. لیکن میرے دوستو یہ ساری مومنا دیا صفتاں ساڈے اندر یا ولیاں اندر بعد وچ پائیاں جانیاں نے، پہلے اے صفتاں صحابہ اندر پائیاں جانیاں نے. بولو کہیں پائیاں جانیاں نے؟ اللہ پاک نے انہاں دے تذکرے قرآن اندر کیتے، انہاں دا اللہ پاک نے انہاں دیاں تعریفاں کیتیاں، بہت زیادہ صحابہ کرام دیاں تعریفاں قرآن پاک اندر آیا. بلکہ میرا ویر توں بھی کہلاندا میں مومنا، میں بھی دعویٰ کرتا میں مومنا، سانو پتہ نہیں ساڈا ایمان اللہ دی بارگاہ دے اندر قبول ہے یا نہیں. اے اللہ دی قسم اے تے میں پتہ نہیں ساڈا ایمان اللہ دی بارگاہ قبول ہے یا نہیں. صحابہ او لوگ نے جنہاں دے بارے چ رب نے کہیا اولائک ہم المؤمنون حقا، فرما رہا یہی او مومن نے جڑے حقیقت اندر سچے مومن نے. بول جڑے سچے مومن نے، اور جنہ دے مومن ہون دا اعلان خدا کر رہا او مومن کون نے؟ بولو اچھی بولو کون نے؟ ہن بول دے اس نے پہ جی صحابہ دا نعرہ نہیں لگا. بولو حقیقی مومن اور سچے مومن کون نے جنہ دے مومن ہون دا اعلان خدا کر رہے؟ بولو کون نے؟ سر بولو کون نے؟ صحابہ کرام نے. تے میں عرض کی کر رہے ہیں جنہ دے مومن حق ہون دا اعلان اللہ کرے انہاں دے عمل اندر کوئی کمی نہیں. لیکن برادران گرامی قدر او صحابی جواب دیندا ہے میرے آقا نہ میں زیادہ نمازاں پڑھیاں نے نہ زیادہ روزے رکھے نے. محدثین نے کہا کہ اے مطلب نہیں او صحابی نمازی نہ آئے یا او صحابی روزے نہ آئے رکھ دے. فرمایا انہاں دا جواب اے سی آقا میں نو اپنی نمازاں تے اعتماد نہیں، میں نو اپنے روزے تے اعتماد نہیں. فرمایا بس کے تیاری کیتی گئی. عرض کر لگا آقا اس گل ضرور اے سی میں خدا تے محمد مصطفیٰ نال پیار کرتا. فرمایا میں خدا تے مصطفیٰ نال
بیاہ کرتا. میرے آقا نے کی جواب دیتا؟ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وبارک وسلم آپ نے فرمایا اے کہن والیا مینو اللہ تعالی دے نال پیارے رسول اللہ دے نال پیارے پھر سن لے المرء ما امنا ابا قیامت والے دن بندہ او دے نال ہوے گا جے دے نال محبت کرے گا. یعنی میرے کملی والے نے فرمایا اگر تینو مصطفیٰ دے نال پیارے تے مبارک ہو دی تیرا حشر بھی محمد پاک نال ہوے گا. اس بندے دے مقدر دا کی عالم ہے جنوں کر میرے آقا دی غلامی نصیب ہو جاوے میرے آقا دی سنگت نصیب ہو جاوے. برادران گرامی قدر اگر جاننا ہے کل نیک لوگاں نال حشر ہوے اج نیک لوگاں نال محبت کیتی کر. اللہ تعالی دے نال محبت اللہ تعالی دے حبیب پاک دے نال محبت صحابہ کرام دے نال محبت اہل بیت اطہار دے نال محبت اولیاء کرام دے نال محبت نیک لوگاں نال محبت کیتی کر. اللہ دی قسم اے نیکاں دی محبت او عمل اے جیڑا تیرا باقی عملاں دی کمی بھی پوری کر کے تن اللہ دے نیک بنیاں نال ملا دے گا. بولو میرے دوست میں رسی کر رہے ہیں آخرت کی تیاری کرنی چاہیے اور آخرت کی تیاری دا بہترین ایٹم اللہ رسول دی محبت ہے. بولو اللہ رسول دی مل کے بولو اللہ رسول دی. اگر اج تے دل اندر محبت آ گئی کل بیڑا پار ہو جائے گا اور اسے محبت دا تقاضا ہے. اگر اللہ نال محبت ہے تے پھر اللہ دا ذکر بھی کرنا چاہیے. بولو اللہ دا مل کے بولو اللہ تعالی دا ذکر بھی کرنا چاہیے میرے دوست. کیونکہ ایک عام اصول ہے من احب شیئن فاکثر ذکرہ جدے نال محبت ہوئے اتا ذکر بندہ زیادہ کردائے. تسی بیندے ہو جنو جس نال محبت ہوئے اس بندے دا ذکر زیادہ کردائے. اسی بیندے ہاں سیاست دان جتے باندے نے سیاست بھی گل چھیڑ لیندے نے زمیندار جتا باندے نے اپنی زمینداری دیاں گلاں کردے نے دکاندار بیندے نے دکانداری دیاں گلاں کردے نے. اج کل سارے نوجوانوں کرکٹ نال پیار ہے جتھے باندے نے کرکٹ دے تذکرے چھیڑ لیندے نے کرکٹ دے میچاں دا ذکر کردے نے. او جتھے نال پیار ہوے او دا ذکر کثرت دے نال ہونا چاہیدا. اگر اللہ نال پیار ہے اللہ دا ذکر بھی کثرت دے نال کرنا چاہیدا. بولو اللہ دا ذکر بھی مل کے بولو اللہ دا ذکر بھی اللہ دے ذکر دی عادت بناؤ. اللہ پاک نے فرمایا یا ایوہ الذین آمنو او لوگو جڑے میرے تے ایمان لے آئے ہو میرے محبوب تے ایمان لے آئے ہو اذکر اللہ ذکرن کثیرا بہت زیادہ اللہ دا ذکر کیتا کرو. وسبحو بکرتا و اصیلا اللہ دی تسبیح بیان کیتی کرو شامی بھی اللہ دی تسبیح بیان کیتی کرو. یعنی ہر وقت اپنے خالق نو یاد کیتا کرو. بولو اپنے مالک نو یاد کرنا چاہیدا. میرا بھی عادت بنا اللہ تعالیٰ دے ذکر دی عبادت بنا. اللہ تعالیٰ دا ذکر بہت بڑی نعمت ہے میرے دوست. ساڈے نزدیک اللہ دی ذکر دی قدر نہیں لیکن اللہ دی قسم ہے امام الانبیاء حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دے کولو حدیث پاک مردی ہے ایمان تو بعد تین بڑیاں نعمتاں نے عرض کیتی گئی آقا کیڑیاں نعمتاں نے. میرے آقا نے فرمایا امراۃن صالحہ نیک بیوی بہترین اللہ دی نعمت ہے. ایمان تو بعد بہترین نعمت نیک عورت ہے. اگر عورت نیک ہوے گی نیکی اندر تیرے نال تعامل کرے گی. میرے دوستو اسی لوگ آج شادیاں کرتے ہیں خاندان دیکھ کے شادیاں کرتے ہیں. کوئی اونچا خاندان ہونا چاہیے مال دیکھ کے کرتے ہیں. اس گھر شادی کرو جیڑا مال و دولت بہت دے دے. اس گھر شادی کرو جیڑا جہیز بہت دے دے. اس گھر شادی کرو جیڑا تہن مالا مال کر دے دے. میرے دوستو
اگر اسی شادی کرتے ہاں مال کی بنیاد تے، حسن کی بنیاد تے، خاندان کی بنیاد تے، خدا دی قسم ہے اگر نہیں ویچ دے تے دین نہیں ویکھ دے، میرے مصطفیٰ نے فرمایا باقی چیزاں بھی ویکھو لیکن مقدم دین نو رکھو، کی فرمایا مقدم پہلے دیکھو عورت نیک ہوے، نیک خیال ہوے، نیک فکر ہوے، اگر عورت نیک ہوے گی کل تیرے نال نیکی اندر تعامل کرے گی، تیری اولاد نو حل، تیری اولاد نو پاکیزہ کھانا دے وے گی، تین پاکیزہ کھانا دے وے گی، اگر تم پاکیزہ کھانا کھا کے اللہ کی عبادت کرے گا تیری عبادت کا ذوق، نیک بیوی بہت بڑی اللہ کی نعمت ہے، تم آکھیں مولانا تنویر صاحب کو سنیا 15 شعبان کا روزہ رکھنا بڑا ثواب ہے، تم کیوں گھر تم آکھیا میں روزہ رکھنا، اب وہ بیوی پہ گئی چھٹ گیا، اس آکھیا بڑا تم سوکھی بنیا میں کون روٹی پکا دوں، تھی آخیا ہوں مصیبت، حالانکہ کئی باری تھی بھوکھیاں بھی دیار گزار چھوڑ دے لیکن بہانہ مل گیا، بیوی جی روٹی نہیں پکا دیتی، نماز پڑھن گیا مسیتی تھوڑی جی دیر لا کے آیا، یہ عورت نیک نہیں تو انہیں آ کے گل پہ گئی، تو مسیتی بڑھیا رہنا کافی دن کوئی فکر نہیں، لیکن اگر نیک عورت ہوئے گی وہ نیکی تیری تام تامن کرے گی تیرے نال، وہ نیکی اندر تیرے اللہ تعالیٰ دے کتاب اندر تیری مدد کرے گی، اور اگر عورت نیک ہوئے گی کل تیری اولاد بھی، بولو اولاد بھی، کیونکہ نیک اولاد نیک گوتوں میں پلتی ہے، ماں کی گود پہلا مدرسہ ہے، اگر وہ پہلا مدرسہ پاک ہوئے گا اولاد کی فکر بھی پاک ہوئے گی، لہذا ایمان تو بہت بڑی نعمت نیک بیوی، بولو کی نیک، اور میرے آقا صلی اللہ علیہ وسلم نے دوسری نعمت فرمایا لسانا ذاکرا، اگر ایسی تین زبان مل جاوے جی اللہ دا ذکر کرن والی ہوئے سمجھ میرے تے اللہ دا کرم، لہذا برادران گرامی قدر اگر ایسی زبان ملے جی اللہ اللہ کرن والی اللہ نو یاد کرن والی، یہ بہت بڑی اللہ دی نعمت ہے، اللہ دے کول منگیا کر، اللہ اپنی یاد نصیب کرے، ارے اللہ دی قسم ہے میرا ویر تو اللہ نو یاد کرے گا، رب کریم نے فرمایا پل کرو نہیں آج کرنا، اے میرے بندیو تسی مینو یاد کرو میں تہانو یاد کراں گا، تسی مینو زمین تے بہ کے یاد کرو گے میں عرش بری تے یاد کراں گا، تسی مینو عام لوکاں اندر یاد کرو گے میں تانو ملائکہ اندر یاد کراں گا، اللہ دا ذکر در حقیقت ساڈا بخت سمرن دا ایک ذریعہ ہے، اس قدر فرمان دے میں پتہ لگ جاتا ہے کس وقت میرا رب میں یاد کر رہا، بنیا کہ جی ایڈی وڈی گل منہ چو کٹ چھوڑی ہے، عجیب گل ہے سن رب نو یاد کرنا چاہیے، تسی بڑے عجیب اللہ دے بندے ہو، آدھے میں پتہ لگ جاتا ہے میرا رب میں کس ویلے یاد پیا کرنا، فرمایا ہاں ہاں میں پتہ لگ جاتا ہے میرا رب میں کس وقت یاد کر رہا، بنیا کہ جناب گل سمجھ نہیں آئی گل سمجھاؤ، آپ نے فرمایا لوگو جب میری زبان سے اللہ کا ذکر جاری ہوے میں سمجھتا میرا رب میں یاد کر رہا، کیونکہ وہ یاد کی توفیق ملتی ہے تا ہے جب مہربانی کر کے یاد کر لیتا ہے، ایمان نال غور کرو بندہ جیتا اکثر دن اللہ دے ذکر چ گزردا وقت والا ہے، میرا بھی عادت بناؤ کاروبار کر رہے ہو دکانداری کر رہے ہو دکانداری کرو لیکن نال نال محبوب کی وفاداری بھی کرو، زمینداری کر رہے ہو نال نال محبوب کی وفاداری بھی کرو، گڈی چلا رہے ہو زبان دے نال اللہ اللہ جاری ہوے سبحان اللہ کا ورد جاری ہوے، حال چلا رہے ہو اللہ اللہ کرتے رہو، دکانداری کر رہے ہو اللہ اللہ کرتے رہو، ساری ماں بہن آٹا گن رہی ہے نال اللہ اللہ کرتی رہے، روٹی پکا رہیے اللہ کا ذکر کرتے رہو، میرے دوستوں سے گڈی اندر باندھے ہاں لاہور جا رہے ہیں، بےلیا بانا بےکار بانا ہے یا سونا ہے یا بےکار بانا یا کوئی دنیا داری کی گل کرنی، بہترین ہے اللہ کے ذکر کی عادت بنا لے، ارے اللہ جی قسم ہے امام الانبیاء حبیب کی یا رہتا یہ تو سنا دی بارگاہ دے اندر ایک آدمی
آیا آخر لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں جانا کل میں جد مرا اللہ کی بارگاہ جس حال وچ جاواں کہ میرا مالک میرے تے کرم فرما ہوئے میرے ہل توجہ فرماوے دوستا نگرانی کر جواب ملیا اگر جانا ہے کل تیرا مالک تیرے تے راضی ہوئے اللہ دا کثرت دے نال ذکر کرن والا بن جا اس ذکر دی برکت دے نال رب تیرے گناہ معاف کر کے تینو اپنا محبوب بنا لے گا میرے دوستو آخرت کی تیاری کے اندر بہترین چیز اللہ رسول کی محبت اور انہاں دی محبت کا تقاضا ہے کہ انہاں نو کدی بلایا نہ جائے بولو کدی بلایا نہ بلایا جائے اسے واسطے کا فرمایا بلا تکونو کلذین نسوا طرح نہ ہو جاؤ جڑے اللہ نو جنہ نے بھلا دیتا اللہ تعالیٰ نو جڑے بھول بیٹھے اللہ پاک یاد کوئی نہیں دکانداری یادے زمینداری یادے پوچھا نماز نے پڑھدا آدھے مولوی جی ہن میری گندم دی کٹائی دا موسم آ گیا ہن بجائی دا موسم آ گیا ہن اٹھائی دا موسم آ گیا اور انہاں ساری چیزاں اندر پے رہن والے آ کدی اللہ نو بھی یاد کر لیا کر کہ آکھیے نماز پڑھو آدھے مولوی صاحبان تسی ویلے ہوندے ہو اللہ پاک نو یاد کر دیو سانتے ٹائم ہی کوئی نہیں لگ دا ایڈے مصروف ہوندے ہاں لیکن میں سوال کر دا میرے بھائی اپنے کماں دی مصروفیت دا گلا فرآن والے آ ایمان نہ دس جدو ملک الموت جان لے جان گے اے تیرے کم کون کرے گا پھر گھر دے کم کون کرے گا ساڈیا ماما بہنا مستورات عورتاں اپنے گھروں دے اندر غیبت اور بے مقصد چیزاں دے اندر وقت ضائع کردیاں نے اور نماز دی کوئی تلقین نہیں کردا حالانکہ شوہر تے لازم ہے جو عورت کو روٹی پکواندا انہی عورت نو اللہ دی یاد دی تلقین نہیں کرے یہ پوچھا جائے گا قیامت والے دن ہر شوہر کو کہ عورت تیرے ماتا ہستی تم حاکم آئے عورت معقوم آئی کیا اس نے اللہ کا راستہ دسے کی نہیں دسے انہوں نیکی کی تلقین کیتی ہے کہ نہیں کیتی اگر آج تیرا ایک ٹائم روٹی نہ پکاوے تیرا کھانا تیار نہ کرے تین غصہ آ جاندا جوش آ جاندا لیکن کدی پوچھے ہی آج نماز بھی پڑھی ہے کہ کوئی نہیں لیکن یہ تو زندگی اندر پروگرام ہے ہی کوئی نہ ساڈے دیگر پروگرام شامل نے اللہ پاک نے فرمایا لا تقولوا كالذين نسوا الله ان لوگان دی طرح نہ ہو جاؤ جنہوں نے اللہ نو بھلا دیتا بولو جنہوں نے اللہ نو پوچھے بولو جنہوں نے اللہ نو انہاں پھر سزا کی ملی فانساهم انفسهم اللہ نے انہاں اپنا آپ بھلا چھوڑا دیکھو ایک بڑا باعزت آدمی ہے خاندان دا سربراہ ہوئے لیکن کام کمینے کرے کیا اس نے اپنے آپ نے بلا دیتا کہ نہیں بلا دیتا غور فرماؤ یہ خاندان دا سربراہ ہے سردار ہے چودھری آدمی ہے پنچایت آدمی ہے لیکن حرکتاں کھٹیا کرتا ہے مثلاً پرلے درجے دا کنجوسے کنجوسی کرتا ہے بہت بڑا سردار ہے خاندان دا لیکن وعدہ خلاف ورزی کرن والا جھوٹ بولن والا غریباں تے ظلم کرن والا اگر یہ کم کرتا ہے بظاہر اپنے چودھرہ جنا رہا لیکن خدا دی قسم ہے اس نے اپنے مقام نو بھلا دیتا بول اس نے اپنے مقام نو کیوں جیڑا اپنے مقام نو یاد رکھے وہ گھٹیا حرکتاں امام الانبیاء بیبی کبریا علیہ تحیت و سنا تواڈے تے میرے آقا جدوں فاتح مکہ بن کے آئے مکہ والے لرز رہے نے اج محمد گن گن کے بدلے لے گا ایک آدمی بولیا کہن لگا الیوم یوم الجفا اج اسی گن گن کے ظلماں دے بدلے لیواں گے میرے آقا نے فرمایا ان نہ آکھ اج بدلے لینا تھا دل نہیں آل یوم یوم البر والوفا او ظلم کرن والیاں دا اپنا انداز سی اج محمد دا اپنا انداز ہے میں اج بدلے نہیں لیواں گا میں تے جان دیاں دشمنن بھی معاف فرما دیاں گا حضور
جدی مرشدی یا نبی یا نبی جدی مرشدی یا نبی یا نبی میرے دوستو میں عرض کر رہا ہوں اگر چاہندا ہے کہ اللہ تیرے کولو عظمتاں والے کم کروائے اللہ تیرے کولو عزتاں والے کم کروائے اگر چاہندا ہے اللہ تیرے کولو وہ کم لے وے جتنا تیری خاندان وچ بھی عزت ہوے برادری وچ بھی عزت ہوے گراں وچ بھی عزت ہوے تیرا من بھی خوش ہوے خدا دی قسم خدا کو یاد کیتا کر خدا کم تیرے کو ہو کروائے گا جتے اندر سارا جہان دی آدھی جی اللہ ناراض کرے گا تے کم یہو جہ کرے گا جس سے ہر لعنت بھیجے گا اے دیکھو نا لعنت لینی بڑی آسان ہے اے دو تر دن قبل ایسے ہفتے دے اندر وزیر اعلی صاحب نے آنا سی تے سارے ضلع کی ٹریفک جام اڈیاں تے بندے دھکے لے رہے ہیں مستورات دھکے لے رہی ہیں بچے پریشان ہیں ہر کوئی دانت بھیج رہا ہے بولو بول کرو ایک اے بھی وزیر اعلی اور اے بھی حکومت اعلی بھی ایسا اقتدار لوگ نے کہ اپنے چھوٹے جے آرام واسطے پروٹوکول واسطے اپنے احترام واسطے اپنے استقبال واسطے خدا کی مخلوق نہ رسلا کرتے ہیں ایک آمنا دا لالے قدر پہ جا رہے ہیں ایک ایک سواری نال کسے نہ دو صحابی کسے نہ ترے صحابی مدینہ پاک تو چل کے بدر جان لگے فرمایا اے سواری ہے کسے نال اے ترے بندے چلن گے ایک حد تک اے جائے گا اب تو دوجا سنگی سوار ہو جاوے اگے تیجا سوار ہو جاوے ایک سوار ہو جاوے یا دو سوار ہو جانے پیدل چلتا رہے جب میرے آقا دی واری آئی تے میرے آقا دے نال دو سنگی نے ایک سواری تے تین سنگی نے ایک سرکار دو ہور آدمی سرکار سوار ہوئے وہ پیدل جا رہے ہیں جدوں وقت منزل مقرر آئی میرے آقا نے فرمایا ہوں میں پیدل چلاں گا تسی سواری کرو گے ایک حضرت علی نے ایک اور صحابی نے ہاتھ جوڑ کے عرض کر لگے آقا جی اپنی واری بھی تہانوں عطا کر دیا آپ سواری کرو آقا گل سجدی نے غلام سوار ہو من امام پیدل چل رہا وے سونیا گل سجدی نے خاتم سوار ہو من مخدوم زمین پہ چل رہا وے غلام سوار ہو من آقا زمین پہ چل رہا وے یہ گل سجدی نہیں اور دنیا نو عدل و رحمت دا سبق دین والے میرے مصطفیٰ نے کہیا اے صحابہ تسی اپنی واری سے سوار ہو گے میں پیدل چلاں گا آقا کیوں فرمایا نہ تسی میرے نالو طاقتور ہو کہ تسی میرے نالو زیادہ چلن تے قادر ہو اور نہ یہ کر دے کہ تسی اللہ کولو زیادہ اجر دے حاجت رکھ دے ہو زیادہ اجر چاہن دے ہو میں بھی اللہ دی بارگاہ چو اجر چاہنا کیونکہ سوار دا اجر ہو رے پیدل دا اجر ایک اج دے سربراہ نے ایک میرے آقا دا کردار ہر صرف اتنا کرنا چاہنا اگر چاہتا ہے کہ تیرا زندگی دا عمل یہو جہ ہوے تیری یاد آتے ہو جی ہون بندے راضی ہون اللہ دی مخلوق راضی ہوے دعاواں دے رہی ہوے اللہ نو راضی کیتا کر اللہ دے احکامات تے عمل کیتا کر اللہ دی قسم ہے جدو اللہ نو راضی کرے گا تیرے اعمال یہو جہ ہون گے آٹومیٹکلی بندیاں دے دل موہ لیں گے لا تکونوا کالذین نسوا اللہ ان لوگوں کی طرح نہ ہو جانا جنہوں نے اللہ کو بھلا دیتا اور سزا کی ملی فانساہم انفسہم اللہ نے انہیں سزا یہ دیتی اپنا آپ ہی بھلوا چھوڑیا بولا اپنا آپ بھی بھول گیا یہ جے کام کیتے کہ اللہ نہ کرے اللہ نہ کرے اللہ نو راضی نہ کیتا دنیا داری بھی پیارے ساری زندگی بے نمازی جب بولے خدا نہ کرے کوئی جیا کم ہو گیا مقدمے پھنس گیا جیل بھی چلا گیا مقدمے ہوتے وقت ضائع کر رہا میں پوچھا جناب چودھری صاحب ملک صاحب تیوانا صاحب ہن ذرا فرماؤ مسیتی آن واسطے تے ٹائم کوئی نہیں لیکن روز عذاب کا بھی پنڈ دھکے کھانے ودے ہو ہن ٹائم ہوئے ہے کہ کوئی نہ مولوی جی ہن کے کریے نہ آئیے تے جج ساڈے برانڈ کڈ دے گا وقت کڑیاں مروا کے لے آوے گا میں آکھیا اودیاں کڑیاں بظاہر تے نظر آنیاں نے اللہ دی قسم اگر مسجد دے اندر نماز پڑھ نہیں آوے گا رب العالمین بھی ایک دن پکڑ کرے گا کرے گا کہ کوئی نہیں کرے گا دنیا دے عدالت دی جج وچ جان واسطے ٹائم ہے اور مالک کائنات دی بارگاہ جان واسطے سارے کو کوئی ٹائم
فرق صرف اتنا اس زندگی دا خیال ہے اس دا خیال کوئی نہیں. اللہ پاک نے فرمایا بل تو اسرون الحیات الدنیا والآخرت خیر وابقا, تسی دنیا بھی زندگی نہ اگے کرتے ہو حالانکہ آخرت بھی زندگی اس نالوں بہتر بھی ہے اور باقی بھی رہن والی. لہذا اس واسطے میرے دوستو آخرت کی فکر کی تھی کر, آخرت کی تیاری کی تھی کر. اس دنیا دے گھر نو جس گھر دے اندر 10 سال رانی, 50 سال رانی, 70 سال رانی, ایک دن آنا تو تیری منجی نکلنی ہے. یہ گھر ہی نہیں آباد رہ جانا, تینوں سائیاں کڈ کے قبر اندر جا کے رکھ دینا اور قبر تیرا گھر بنے گا. معلوم نہیں قبر اندر 100 سال رانا, 400 سال رانا, 1000 سال رانا ہے, پھر آخرت کی زندگی دائمی زندگی ہے. اور اس گھر نو بڑا سجان والے آ قبر تے قیامت کا خیال کیتا کرو, گھر سج گئے تے انشاءاللہ دو جان بہتر ہو جان. کی کرنا چاہیے؟ آخرت کی فکر کرنی چاہیے, اتنے رہنے ہوا آخرت کی تیاری کرنی چاہیے. آؤ اسی اج یہ فکر اپنے اندر پیدا کریے, اپنے گھرے بانٹ جھانکیے. میری زندگی دے کتنے سال گزرے نے, میں کتنی نمازاں ضائع کیتیاں, کتنے رب دے بلاوے میں نہ آئے لیکن میں نے رب دے بلاوے سے کوئی توجہ نہیں دیتی. بار بار بلاوا آیا حی علی الصلاح حی علی الفلاح. اجے برادری دا ایک واری دعوت نامہ ملے نہ جائیے برادری ناراض ہو جاتی ہے. جڑا مالک 5 واری ایک دن وچ بلاوا دیندا ہے, غور کر لے پچھلی زندگی اندر کتنے رب دے بلاوے تو منہ موڑے اللہ دی بارگاہ دے اندر نہیں گیا. اج فکر آخرت کر لے, آخرت فکر کرے گا انشاءاللہ عمل دی توفیق ملے گی. آج اگر یہ خیال آ گیا میں اس زندگی دے اندر آخرت دی تیاری کرنی ہے, بولو کی کرنی ہے؟ آخرت دی. اگر صحابہ کرام دے حالات زندگی مد نظر رکھے جائے تے انہاں نے ہر دم آخرت نو مقدم رکھیا, آخرت دی فکر کی تھی. اج اسی دسدے ہاں مار دھار کریے جو بھی کریے ساڈا لباس ٹائٹ ہونا چاہیے. مایوں لگا نہ ہوئے لباس تک کون مننے گا ناظم صاحب, کون مننے گا جی ایم پی اے صاحب. لہذا ظلم نال کریے یا جیوں بھی ساڈے کپڑے بہترین ہونے چاہیے, مکان بہترین بنا, بھاوا رشوت دے نال, حرام خوری دے نال, بد دیانتی دے نال, جھوٹ دے نال. لیکن نہیں, میرا ویر کی تیری میری فکر ہے. سردیاں دا موسم ہے, صبح دا وقت ہے, حضرت علی دی عادت سی فجر دی نماز تو بعد آپ محلے وچ چکر لا کے وقت دا بادشاہ آواز لگاندا سی, لوگو جاگو نماز دا ٹائم. اے حاکم حیدر کرار علی المرتضی محلے اندر گردش کر رہے نے, ایوہ الناس الصلاہ الصلاہ الصلاہ, لوگو جاگو نماز دا وقت آ گیا, نماز دا وقت آ گیا. سردیاں دا موسم ہے, فجر دی نماز دا ٹائم ہے. سردی دی وجہ تو حضرت علی دا جسم کم رہے آئے, حیدر کرار دی عمر 7 سال تو آبابے 7 سال تو زیادہ ہے. سردی دی وجہ تو لوئیاں کھڑیاں ہوئی نے, محرم راز غلام عرض کردے امیر المومنین علی مرتضی آپ دے جسم پہ کپ کپی تے ٹھنڈک محسوس ہو رہی ہے. آپ دے بدن تے وہی پرانیاں چادر جنیاں مدینے تو لے کے آئے ہو. امیر المومنین بیت المال اندر بہترین کمبل آ گئے نے, بیت المال جو کوئی کمبل لے لے وا وہ اپنے اوپر کر لے وا, سب دی نن لگ دی. حضرت علی نے کیڑا سونا جواب دیتا, اس خادم نے جواب دیتا, بیٹا اے عمر جو جی گزر گئی گزر جائے گی, فکر کرنی ہے اسے آخرت دی کل. کی فرمایا؟ فکر کرنی ہے تے اس میں نہیں خیال اسی آتے ہاں اس گل میں چھوڑ تو دے رشوت آج جو جے گھر برادر نگرانی قدر آج اسی لوگ نہ سن مرنا یاد نہ قیامت یاد نہ قبر یاد آخرت والی زندگی نہیں یاد. رب العالمین نے مہربانی فرمائی سن یاد دلایا, بل تنظر نفس ما قدمت لغد, ہر بندہ سوچے آخرت واسطے تیاری کی کیجیے میرے دامن اندر کیے. برادر نگرانی قدر حضرت حسن بصری ساڈے چشتیاں دے پیر نے, حیدر کرار علی مرتضیٰ دے مرید نے, آپ ہیریاں تجارت کرتے ہیں. بولو کی جی کی ایک مرتبہ
عیسائی بادشاہ دے کول ہرکل دے کول ہیرے لے کے گئے, اونوں چیک کرانے نے ہیرے, آپ ہیریاں دے سیمپل لے کے گئے, ہیرے میرے چیک کر, اگر تین دل لگ جان تے میرے ہیرے خرید لے. حضرت حسن بصری نو جواب ملیا, اج بادشاہ تیرے ہیرے نہیں ویکھے گا, اج دے دن بادشاہ بڑا مصروف, آپ پریشان ہو گئے, میرا وقت ضائع جائے گا. فرمایا مصروفیت کی ہے؟ آکھن لگے بڑی سخت مصروفیت ہے, اے حسن بصری اج تیرے ہیرے نہیں ویکھن لگا بادشاہ, کل تک انتظار کر, اج بادشاہ مصروف ہے. پوچھے مصروفیت کی ہے؟ سوچیا چلو میں جانا تے نہیں ویکھاں بادشاہ کی کرنا چاہندا ہے. پوچھیا کی مصروفیت ہے؟ انہوں نے جواب دیتا, بادشاہ دا جوان سال بیٹا مر گیا, اج او دی بستی ہے, اج سال تو بعد او دن آ گیا, اس دن بادشاہ اہتمام کرتا ہے, اج اس اہتمام دے اندر بادشاہ مصروف ہے. حضرت حسن بصری نے آخیا میں بھی لے چلو, میں بھی وہ منظر ویکھاں گا کی کن بادشاہ بیٹے دا دن منا رہا. میرے دوست حضرت حسن بصری نے ویکھیا کہ اس دے بیٹے دی قبر تے ایک خیمہ بڑا قیمتی تایا, اور خیمے دی رسیاں دے اندر چاندی دیاں تاراں موجود نے, جنہ قلعہ لا لو خیمہ بندا گیا, اوہ میرے دوستو سونے دا سونے دے قلعے نے وہ نال خیمہ کسیا, وہ تھلے وہ بیٹے دی قبر ہے. سب تو پہلے حضرت حسن بصری نو کہا گیا تو سامنے نہیں آ سکدا, چلمن چو ویکھ لے, روزنے دیوار چو ویکھ لے, سوراخ چو ویدا رہو. آپ نے ویکھیا سب تو پہلو انتہائی حسین و جمیل لڑکیاں دا قافلہ آیا, آگے لڑکے دی قبر تے انتہائی احترام نال ہاتھ بن کے کھڑیاں رہیاں, اکھاں چو آنسو بہاندیاں رہیاں, او لڑکیاں دا قافلہ چلا گیا. اس تو بعد برادران گرامی قدر وزیر آئے نے, اپنے ہاتھاں دے اندر بڑے دولت دے امبار لے کے آئے نے, کھڑے ہو کے لڑکے دی قبر تے سلامی دتی, واپس چلے گئے نے. اسی طرح کئی مختلف طرح دے لوگ آئے نے. اس تو بعد بادشاہ آپ آیا, اپنے بیٹے دی قبر تے آیا, زارو کتار رو رہا, اور رو رو کے بیٹے نو مخاطب کر کے کہندا, میرے بیٹے میں تیری قبر تے نوجوان لڑکیاں اس واسطے لے آیا, تیری جان لین والا اگر نوجوان لڑکیاں دے حسن دی وجہ تو تیری جان واپس کردا, میں جگانا روزگار عورتاں پیش کیتیاں نے, انہاں دے حسن دی وجہ تو تیری جان واپس آ جاندی, اگر تیری جان مال و دولت دے نال واپس آندی, میں سونے چاندی دے ریل پیل کر دیندا, اگر تیری جان بڑے بڑے وزیراں دی قربانی نال بچدی, میں اے قربان کر دیندا. ساریاں قربانیاں دا ذکر کیتا. آخر تے بادشاہ کہن لگا, میرے بیٹے اے ساریاں چیزاں میں میسر نے, لیکن ہائے میرے بیٹے, اج میں تیری کوئی مدد نہیں کر سکدا, جس ماں تے منہ اندر تو چلا گیا میں اتوں واپس تک نہیں لیا سکدا. حضرت حسن بصری رحمت اللہ تعالی علیہ سارا منظر دیکھ رہے نے, اتوں ہی ہیرے لے کے واپس آ گئے. کہیا گیا کل بادشاہ ہیرے چیک کرا دے, فرمایا میرا دل بدل گیا, واپس آئے ہیریاں نو چھوڑیا, ارے دنیا نو چھوڑیا, خیال آیا میرے کول دنیا تے کچھ بھی نہیں, اس بادشاہ دے کول اتنی دنیا, لیکن اتنی دنیا دے باوجود اتنا بیٹا اج قبر اندر بے یار و مددگار پہ آئے. حسن تو بھی ایک دن انہی بے یار و مددگار بن کے آوے گا. فرمایا اج تو میں دنیا نو ٹھوکر مار دیتی ہے, دل دی لو خدا تے مصطفیٰ نال لگا لئیے. نعرہ تکبیر, میرے دوستو دنیا کتنی کوئی لگے گا, اور دس کوئی دنیا والا دنیا تو مطمئن گیا. خدا کی قسم ہے جتنی زیادہ آندی گئی جتنی طلب زیادہ بڑھ گیا, جتنی زیادہ ہر دنیا دار, یہ حضرت امام حسن بصری فرماندے نے دنیا دار مردہ ترائے حسن آ لائے کنے. پہلی حسرت, آئے جتنی دنیا اکٹھی کرنی آئی نہیں کیتی, یہ میری حکومت ٹوٹ گئی, بہت سارے پیسے سوئٹزرلینڈ اندر باہر دیا بینکوں ساڈے حکم جمع کریں دے, اجے اسی حال چ ہوندے نے, تو کوئی صدر حساب پہ وینا نہ وہ بیڑا برا کر چھوڑ. ہائے مارے گئے, ہائے مارے گئے. اج میاں نواز شریف صاحب کدائی حسرت نال بیٹھے آواں بھر رہے ہیں, بے نظیر صاحب کدائی آواں بھر رہے ہیں, اور زرداری صاحب جیلیاں ہم لے, دل نہیں بھریا.
کوئی دنیا دار مرتا ہے پہلی حسرت لے کے مرتا آئے میں نے اتنی دنیا نہیں کمائی جتنی میں کمانی چاہیے تھی دوسری حسرت آئے کمائی میں کھائے گا کوئی ہو گل ٹھیک ہے اجے میت نہیں گھر چ نکل گئی عبارت آ رہی نہیں آ رہی بولو میں تقریر ختم کرنا پریشان نہ ہو میں پریشان نظر آ رہے اور تریجی گل پہلی حسرت ہائے جتنے دنیا کمانی آئی نہیں کمائی موت آ گئی دوجی حسرت ہائے کمائی میں کھائے گا کوئی اور تریجی حسرت ہائے ہن میں مالک دے سامنے کیڑا منہ لے کے جاؤں حسرت ہر دنیا دار امام حسن فرماندے لے کے ملے لیکن اللہ والا اللہ دا بندہ اس دنیا کو رکھ دے حضرت علی المرتضیٰ حضرت صدیق اکبر حضرت فاروق اعظم یہ ترائے خلفاء راشدین ایسے نے جنہوں نے عملی طور پہ کبھی زکات نہیں کٹی کیوں نہیں کٹی میں جب حالات زندگی کا مطالعہ کیتا فرماندے نے انہاں کول جو کچھ آندا سی پہلے ہی رب دے نام دے چھوڑ دیا زکات دین واسطے وقت ہی باقی کوئی نہیں اور کتنے اتنی نام دینا حیدر کرار علی المرتضیٰ ابن ملجم نے خنجر مارے آپ سے ہوش ہو گئے ہوش آئی پہلا منہ جو کلمہ نکلیا ورفض تو بے رب القعبہ دے لوگو میں نے کعبہ دے رب دی قسم ہے میں علی کی زندگی دی بازی جیت کے جا رہے وہ علی جد کو بدن سے پاؤں واسطے موٹے کپڑے بھی نہیں اتنا مطمئن دنیا تو جا رہے آ کے فرمایا میں زندگی بازی جیت کے جا رہی کیوں اس واسطے کہ انہوں نے فکر آخرت کا دوستان گرامی قدر بندے سوار ہو کشتی اندر اترے حساب دین لگ پے اے اوٹ دا کرایہ اے کنک دا کرایہ اے فلاں سامان مالک بن دینار اترے ایک اتھنی ملان دتی چل پے اور جا رکے آکھن لگے دنیا دارو اج کشتی کنارے لگی ہے حساب کتاب تن روک لیا میں چادر چھنڈ کے جا رہا انشاءاللہ آخرت وچ وی دنیا دارا حساب دے نیارا اسی چادر چھنڈ کے جنت وا جنہ دی فکر اس منے ہوئے اللہ انہ دے بیڑے پائے آج اسی یہی سمجھ لیا سی پیرانا ہمیشہ رانا کوئی پروگرام نہیں اگے جان بارل میرے دوست اللہ پاک نے فرمایا ول تنظر نفس ما قدمت لغد کل واسطے سوچو اگے کی بھیجیا ہے اگر کچھ بھیجیا ہے تے اللہ دا شکر ادا کرو اگر اگے کچھ نے بھیجیا ہن بھی وقت ہے غور کر لو سوچ کر لو توبہ کر لو اپنے نقصان دی تلافی کر لو وقت اللہ اللہ کو ڈر جاؤ کریم جڑا اس کو ڈر جاوے وہ دو ڈر جمع نہیں کردا Thank you.